عليكم ورحمة الله وبركاته. الساعة حوالي منتصف الليل و30 دقيقة. رياح عاتية، رياح قوية عادت الجزائر العاصمة. شوفوا هبوب الرياح القوي كيف يلعب يتلاعب بهذه الأشجار مع الأمطار الغزيرة. الآن ربما تستمعون إلى صوت الرياح. سبحان الله، يعني الأمس كانت رياح قوية وصلت إلى 117 كيلومتر في الجزائر العاصمة، وهدأت في اليوم في الصباح، لكنها عادت منذ ساعة مع أمطار غزيرة. تحية لكل من يشاهد هذا الفيديو الآن، يشوف فيا ماذا به يكتب لي تعليق. راه سهر معنا الوحدة غير يا شكون هو يشوف فينا. على كل حال درنا هذا الفيديو هكذا. شوف شوف شو يتلعب الرياح، الريح قوي، ريح قوية. شوف شو يتلعب بالأشجار، شوف. على كل حال نضع هذا المباشر للذكرى فقط. ان شاء الله ما يخلفش خسائر. شوف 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 شوف. با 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 با، تكاد تنكسر هذه الشجرة، تكاد تنكسر. شوف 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 شوف. يعني رغم أن الطقس عاصف في الشارع إلا أن بعض المراهقين موجودين. يعني شوف شوف الأشجار. ريح قوية جدا. أوه واو، درنا التعليق اللي راك تشوف فينا، درنا تعليق ولا راك تسمع في صوت الرياح. شوف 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 شوف. رغم هذا المكان محاط بالعمارات ولكن الرياح قوية. شوف شوف شوف. رحاب، يا رحاب يا توفيق، راك مازال لك سهر يا واش راك خويا العزيز؟ ça va شويه؟ راك مليح؟ راك ساهر يا روح تغطى، روح تغطى ورقد يا توفيق. على كل حال ننهي هذا المباشر، نشوفوا شوية انترنت. تحية للجميع، خلوا هذا الفيديو للذكرى. السلام عليكم ورحمة الله وبركاته.